جسم ءِ دراہیں اعضا وتی جاگہ امپورٹنٹ آں، اہم آں، آہانی قدردانی ہست، بلے قدرت ءِ یک نظامے، انچو کہ مرگ یک قدرت ءِ حقیقتے، تو لازم جسمانی اعضاہانی نزور بوگ یا آہانی مطلب کار نہ کنگ ہم وتی حیثیت ءَ است ایں۔ تو اے بابت ءَ ما بایدیں وتی معاشرہ ءِ توکا، وتی چاگرد ءِ توکا نازوریں مردم ہستیں، ناجوڑیں مردم ہستیں، ہر حوالہ ءَ ہستیں، تو اشانی خیال لحاظ دارگی، اشاں ہمکوپگ بوگی، اشانی توکا ہم قدرت ءَ صلاحیت وڑے نہ وڑے داتا۔ شرفدار، مروچی ما ہمے مجلس ءَ دو مہمان ما لوٹائینتا، مئے اولی مہمان انت پروفیسر عبدالقدوس بلوچ وا۔ پروفیسر، وش اتکے مراگش ءَ۔ مہربانی صاحب، تبے جوڑ ایں، خیر وش۔ پروفیسر قدوس صاحب ءِ تعلق چہ نوشکی ءَ ایں۔ بنیاد ءَ ایگریکلچر آفیسر بوتا، پدا بلوچستان یونیورسٹی ءَ کامرس ڈپارٹمنٹ ءَ ایز اے استاد، پروفیسر وتی ہزمت پیلو کتگا و انوں ریٹائرڈ پنشنر ایں۔ نوں ما واجہ قدوس صاحب ءَ وائٹ can روچ ءِ درگت ءَ مجلس کنیں۔ شرفدار، ہم دگہ ہم واجہ نشتہ کہ آئی تعلق چہ خاران ءَ ایں، حافظ ہدایت اللہ بلوچ۔ حافظ ہدایت اللہ، وش اتکے مراگش ءَ۔ وش نام۔ تبے جوڑ ایں۔ سلامت، الحمدللہ۔ شرفداراں، انچو کہ من گوشت کہ قدرت ءِ دست ءَ بازیں چیز باں تو آہانی لحاظ نہ بی، بلے بایدیں ما وتی معاشرے توکا کسے دست ءَ چہ معذوریں، کسے چہ پاد ءَ، کسے جسم ءِ کجام لحاظ ءَ، تو آئی ءِ لحاظ و آئی ءِ حوصلہ ءَ کنگی۔ تو اے بابت ءَ قدوس صاحب، اے روچ ءِ دارگ ءِ حوالہ تئی بابت ءَ تو اگاں گپے گوشے چیزے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی روچ کہ است نا 15 اکتوبر، اے دنیا ءِ تہا استمانی روچ حساب بیت۔ جی واجہ۔ اے روچ ءِ مقصد کہ است نا ہمے ہر چنکا کہ است نا چمانی معذوری حوالی ءِ تہا کہ است نا، ہر ہبرے، ہر حسابے، ہر چیزے کہ بی، جی۔ آ ہمے روچ ءِ مطابق ءَ صرف پمے چمانی معاملہ ءِ تہا کہ است نا اللہ تعالیٰ کہ است نا نظام قدرت انت ایش۔ ہاں۔ آئی تہا انسان ءِ سرا تا پادا ہر جاہ ءِ تہا مختلفیں چے بینت، ایشان تہا مختلفیں کیٹیگری انت، آوان تہا ما اے روچ کہ است نا مروچی چمے روچ ایں۔ ہاں۔ چمے روچ کہ دنیا ءِ تہا اے خاطر منائینگ بی کہ مروچی روچ ءِ مقصد ہمے ہمیش ایں کہ اما وتی مہلوک ءَ ہمے حالا بدئین کہ ایشی خاطر ءَ شما وتی مردمانا، شما وتی چیوانا جی، جی۔ کہ است نا آوانا شما چو بیکار و معذور و دگہ طریقہ مہ سمجھیت، آ ہم شمئے اولاد انت۔ اے روچا کہ مروچی شہ 1960 ءَ کہ است نا اے چی بوتا، پورا دنیا ءِ خاطرا ایشی اے روچ منائینگ بی۔ جی۔ اور پاکستان 1964 ءَ کہ است نا، 64 ءَ کہ است نا اے ٹہینگ بوتا۔ اور ادا کہ است نا ہما اے سلسلہ ہر وقت کہ است نا ہمے چیز ءِ تہا۔ مئے مقصد یک، مئے مقصد ایش انت کہ اما وتی براس گواران، وتی مخلوق ءَ ایشان ءَ اے بارو گوشن کہ اگر اے چیز اللہ ءِ نیمگ ءَ کئیت، جی۔ تو امارا ایشی سرا صبر کنگی ہاں۔ اور ایشی شکر ادا کنگی۔ ہاں۔ صبر کی بھی، لیکن صبر کنگ ءَ ایشرا تو معذور مہ سمجھ، ہاں۔ شیشی تو بیزار مہ سمجھ، ہاں۔ شیشر ہوترا تو خدا نخواستہ اے وڑیں چے تہ میار کہ منی لوگ ءِ تہا اے چیز، چونکہ ایش حال ایں، اے چو بوتا، فلان بوتا، نوں پہ ما یک عذابے۔ جی۔ لیکن اگر مروچی ایشی سرا دنیا ءِ تہا باز کار بوگ ءَ ات۔ ادا ہم ما بلوچستان ءِ حوالے تہ بگوشن، وتی علاقانی تہ حوالہ بگوشن، ادا ہم کہ اصلاً نون ہمینکا مارا معلومات مخلوق ءَ را رستا جی۔ کہ آ وتی زاگانی تعلیم، تربیت و تحفظ ءِ خاطر ادارہ جوڑاں، جی۔ چونکہ ہمے پاکستان ایسوسی ایشن آف the blind انت، اے کہ اصلاً پریشانی تعلیم و تربیت تحفظ ءِ خاطر شما وقت ءَ کار کنگ ءَ ات انت، اسکول استنت، چے استنت، تو ہمے ہرچنگا کہ اصلاً شیشی مرچی ترا یک عجیبی انت، ترا چے گوشنت کہ دنیا ءِ تہا گوشنت کہ بھئی کجام کار کئے کرت نہ کن۔ جی۔ تو ایشانا بیازمان تو صحیح چے کرت نہ کننت۔ ہاں۔ شمچان کار کہ اس نا ایجوکیشن ہے، ہر کی ایجوکیشن ملت۔ تو یک حیوان ءَ را ایجوکیشن دے، جی۔ آ ہم کہ اس نا تی ہر ہبرے سرا عمل کن، ہما کارا کن، ہما چیا کن۔ تو یک انسان کہ اس نا آ اشرف المخلوقات ہے، آئرا اللہ یک ذہن داتا۔ تو آئی اگر یک راہ بند ہیں، تو پر آئی خاطر تے مہ سمجھ کہ آئی دنیا شراب ٹوٹل ختم۔ جی واجہ، باز جوان اہمیں نقطہ تو دیما آؤ، شرفداراں لازم واجہ قدوس صاحب گپ، جوانیں گپ پیش کتے کہ بھی تو انسان واقعی مجبوری بواں، بلے اللہ، پدا ہائی دگہ شکر ہم بکن کہ اے دگہ اعضا انسان ہستاں، آہانی است بوگ ہم بلائیں چیزے، لازم قدرت من تو ساری گوشت کہ مرگ و زندگی کہ انسان وسا نہ، اعضا آئی حیثیت چی بوت کن۔ تو باید مردم ہر چیزے شکر ءَ بگری تو زندگی توکا ہر وڑا کہ کسے معذوریں، کجام بھی حوالہ آئی ہستیں نزوری، تو آئی باید ہم کوپگ و ہمراہ بے۔ واجہ حافظ جان، تو ہم اے حوالہ ایسوسی ایشن توکا ہم کشم کارے گوں۔ تو اے بابت مارا بگوش کہ تئی وتی سفر، کجام وقت ءَ تئی چمانی واقعہ بوتا و پدا اے حالاتاں توکا ترا شاباش کہ تو یک مسیت ءِ تہا وانینگائے و اودا درس ہم دیئے و اودا تو ماشاءاللہ امامت ہم کنے۔ اے وتی زندگی توکا تو ترا منائینتا، اے بابت ءَ چیزے گوشے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی واجہ زاہد جان، جی۔ تو مارا عزت بشخات، اللہ پاک ترا عزت بدہ مرچی پروگرام ءَ۔ جی واجہ۔ تو مئے چمانی معذوری کہ استیں پیدائش ءَ بوتا۔ ہاں۔ آئی ءَ یک چمے بند ایں ہاں۔ اور دومی گزارہ۔ ہاں۔ جان تک ڈاکٹر ءَ نشان داتا لیکن ہاں۔ علاج ءِ وڑا نہ انت۔ تو ہمے بابت ءَ ما ساری ءَ نہ زانتا کہ مثلاً یک پی اے بی دفترے است، یک ادارہ است۔ تو ما ہمانگو خاران نیمگ ءَ بوتگاں۔ غریبی ءِ وجہ چہ مدرسان تہ وانتا و قرآن پاک ءَ را شہ دگراں سوچ کنگ و یاد کرتا۔ ہاں۔ اور 2019 ءَ تقریباً منی سر بہ کوٹہ کپت۔ پدا الحمدللہ، ہمے امامت مسجد ءَ کہ است نائب امام کنگا اتوں۔ جی۔ بارہ شاد آباد ءَ چہ آہستہ آہستہ گوں پی اے بی آتیاں رابطہ بود، منا گوشتن پی اے بی استیں، ہاں۔ معذورانی کہ استیں تربیت خاطرہ۔ جی، جی۔ تو پی اے بی ءِ ساتیاں گوں الحمدللہ حال احوال بوت۔ تو جوانیں یک تربیتے داتن۔ جی۔ تعلیمی سلسلہ سرا چونکہ تعلیم نہ ات منا، شاد آباد پی اے بی ءِ ساتیاں منا طریقہ کار رمات اور میٹرک الحمدللہ تعلیم من پاس کرت۔ نوں تہ میٹرک اسکان، تہ میٹرک ءَ مارا تعلیم است اور شعبہ حفظ القرآن اور شعبہ حفظ منی تعلیمی۔ جی۔ اور مرچی پروگرام کہ ما آتاں 15 اکتوبر۔ جی، جی۔ اے اسپیتیں چھڑی ءَ منائینگ، لٹ، اسپیت لٹ اشرا بلوچی ءَ ما گوشن۔ ہاں۔ اشرا مروچی ہمیں منائینتاں اور عوام ءَ را یک پیغامے داتاں کہ ہر جاگہ، ہر روڈا یک معذوری بوت۔ جی۔ شا اور آئرا کہ استیں وتی پنڈوک مہ سمجھاں۔ ہاں۔ اور شا تمامیں عوام ءَ ہمیں گزارش ہیں کہ آئرا جی۔ بالخصوص شا ٹریفک آں، شا روڈاں، آئرا کہ استیں وشی ءِ سرا پاس بکن۔ باز جوان، باز جوان واجہ حافظ ہدایت اللہ وتی گپا اتاں، وتی تو لازم واقعہ باں، انچیں لتیں قدرتی حالاتانی وجہ بی، لتیں ایکسیڈنٹ و انچیں واقعہ ہم انسان سرا کپی، بلے انسان چم باں، دست باں، پاد باں، یا کجام بھی اعضے بی، تو لازم آ انسان ءَ چہ دستا نہ، آئی ءَ چہ زبر بی۔ تو ایشی حوالہ بایدیں مردم، ایدگہ مردم، اولی ذمہ داری سرکار ہے کہ سرکار بارے ایشانی واسطہ یا مخصوصیں، چونکہ ایدگہ واسطہ اسپیشل ہستیں، اسپیشل کوٹہ ہستیں، ڈسیبلانی حوالہ تو یک جوانیں گپے، باید ایشی پرسنٹیج گیشاں چہ گیش بی، وفاقی سطح، صوبائی سطح، تو ہر جاگہ باید ایشانی نمائندگی بی، پرچہ ای زیادہ سپورٹ ضرورت ہے۔ اے معاشرہ توکا آہانی اگاں چماں چہ معذوراں، بلے آہانی ذہن، آہانی فکر، آہانی سوچ، آہانی گپ جنگ، آہانی فکر کنگ، دگہ بازیں چیزے کتو کناں و پیش داشتہ وتارا، تو یک جوانیں چیزے۔ جی واجہ حافظ صاحب، قدوس صاحب، پروفیسر تو وت ماشاءاللہ ایگریکلچر آفیسر ہم بوتگے، یونیورسٹی ءِ استاد بوتگے۔ ایشی زانگ بی کہ اے چیز تو وتی دماغ ءَ نداشتا، و ترا ما احساس توکا کتا، پدا تئی چکانی، وتی سنگتانی سپورٹ ءَ تو ترا منائینتا۔ باز مردم بلکہ مایوس بی، باز مردم پریشان بی کہ من چماں چہ مزوری چہ بعد من ہچ کت نہ کناں۔ بلے تو چی شے معاشرہ توکا چوشیں سپورٹ ہستیں، مطلب اخلاقی سپورٹ، مردم ءَ کمک کنگ، اے بابت ءَ مئے شرپدار سرپد۔ واجہ اے کیس نہ سکا مرچی اما اصل چیز ایش انت کہ معلومات۔ معلومات تو دارے تو یک جائے سر بے شاید ترا یک رہنمائی ملی۔ ہاں۔ نوں ہمے ادا کہ است نا، اے مخلوق کہ است نا، یک انچین یک چیوے تا دائرہ تا انت کہ آوشی کہ لوگ ءِ تہ یک معذوری پیدا بو، جی۔ تو آئی مطلب ایش انت، سکہ معذوری کہ است نا مروچی نہ انت، شما وقت انت، بنیاد انت، آ وقت معذوری ہسٹری ایش انت کہ معذوری اگر پیدا بوتیں کسی لوگے تا، تو آئرا کہ است نا منحوس سمجھتنت۔ ہاں۔ نحوست والا سمجھتنت۔ ہاں۔ اور آئرا دریا برد کرتنت۔ جی۔ تو یہ ہمارا شرف بخشت اسلام۔ جی۔ محمد صلی اللہ علیہ وسلم اسلام ءِ چیو کہ است نا، ہاں۔ اے شرع مقام داتی۔ جی، جی۔ نو تو بجن کہ واجہ کرا یک نابینا یات، واجہ مصروف ات گو یک سردارانی، گو چیوانی مجلس تا۔ تو آئرا دیان نبو۔ جی، جی۔ واجہ ءِ دیان آ نیمگ نبو۔ جی۔ تو آ درات۔ تو پدا کہ ہمیشی تا واجہ را باقاعدہ آیات نازل بو۔ جی۔ تو آئی چیو کنگ ایش انت کہ تو اے مردم، اے مردم قیمتی مردمے۔ تو ایشرا کہ اصل تو دیان نہ داتے۔ جی۔ پراوانی خاطرہ تو گوشگ ءِ مقصد ایش کہ اللہ تعالی کہ است نا وتی نبی ءَ کہ است نا اے باروا ہم یک چیوے داتے جی۔ کہ ایشانی چیو ترا زیادہ کنگی انت۔ جی، ایشی جی۔ مطلب آیات نازل و پریشی صرف آئی دیان نہ دا۔ نو امے دا، اما ہمائی امت ان، امے رہنما آئے۔ جی۔ امر ہر چیز کنگی انت، آئی کنگ۔ چیوا رہنمائی تر روگی انت۔ تو آ مارا اے علم داتا۔ نو امے کار چی انت کہ اما وتی مخلوق ءَ یہ چیزا دیں کہ بھائی تعلیم یک انچین چیزے، جی۔ آ ترا ہر چیوے روشنائی دنت۔ ہاں۔ سمجھے؟ نون ہما ہمے چیوے تا یہ واجہ نشتہ ہدایت اللہ کہ است نا یہ قرآن پاک حفظ کرتا، چم نیستی، ہاں۔ نہ گندی، وانت نہ کن، ہاں۔ لیکن کرتا، پرچے اللہ ءَ صلاحیت داتا۔ ہاں۔ دومی کہ است نا ہمیشی تا ترا نوما P H D, M اے، باقی میٹرک کیشو کہ است نا آ تو مرچی من ہر جاگہ اسکول انت استاں، یونیورسٹی انت وانگ ءَ تا انت، M Phil P H D king ءَ تا انت۔ ہاں۔ ترا اے ہم گوشیں کہ پاکستان ءِ تا سی ایس پی آفیسر ہم بلائنڈ است۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تو یہ نہیں کہ دفتراں کار نہ بی، یہ نہیں کہ وانینگ نہ بی، یہ نہیں کہ دگہ ذریعہ نیست انت، کاروبار کننت، چیز کننت۔ نوں مسئلہ ایش انت کہ ایشان ہما شعور دیگ۔ نوں ہمے چیزا را کہ است نا، ہمے اے روچے منائینگ ءِ مقصد ایش انت کہ مخلوق اے چیزا وترا بہ ہمے جاگہاں برسینی کہ آوانا ہمے انفارمیشن کہ ملیت آوانا، آ کہ است نا وتی زاگانا ہمے تعلیم ءِ تا، تربیت ءِ تا، ایشانی حوالہ کہ کننت، اے آوان بہتر رہنمائی کشنت۔ نون اے کہ است نا گورنمنٹ ءِ کار ہے۔ جی۔ گورنمنٹ کہ است نا اے باروا بالکل گوشیں کہ آ چیزانا کہ گورنمنٹ کنگی انت، آ کنگا نہیں۔ کنگا نہیں۔ جی۔ نون مثال 5% ملازمت ہے۔ ہاں۔ 5% پاکستان آئین ءِ تا انت۔ ہاں۔ باقاعدہ ایشی منظوری بوتا۔ جی۔ پیش 1% یا 2% بو، نوں 5%۔ اگر یہ 5% ہے تا کہ است نا ایشان ملازمت دی بلوچستان ہے تا 30، 32 ہزار اے وقت ہے تا یک چے مطابق است۔ آپ لیکن درائیں معذور است ہیں، وہ چمانی نہ۔ نہ، درائیں نہ نہیں۔ ہاں۔ نون اے درائیں نہ نہیں اگر چیا بی بی تو 32 ہزار ملازمت ہچی مسئلہ نہیں۔ جی، جی۔ آوانا دگہ کمک ہم بوت کن، دگہ جو آدگہ صوبان کمک رسیتش۔ جی، ڈنے جی۔ ملکان تو باز زیادہ ہیں۔ ہاں۔ ما شتگ وزٹ کرتگ، لیکن ایدا کہ است نا ہمیشانی جندے ہما حقا بدیاں۔ ہاں۔ تو ایشانی گسانی تا احساس کمتری، ختم ایشانی بی۔ جندان تا احساس ختم بی۔ محرومی، ایشان تا ہما یک نفرت یک چیوی کہ آوان انسان معاشرہ میں غلط سمجھی تو شے چیزا در کپت۔ باز جوان۔ اور ایشرا انسان تا کہ اسنا یہ فرق باید مبی۔ مبیت۔ یہ کہ یہ معذوری، یہ چمانی انت، یہ پادانی انت، یہ دستانی انت، باز۔ یہ کہ اسنا یک اللہ نیمگ چی پہ دومی ان خاطرہ یک باقاعدہ یک سبق کی۔ باز جوان۔ جی، مطلب، گیشیں جست پرس کنیں واجہ عبدالقدوس صاحب گوشن کہ یک سبق کے پنتے، تو یہ پنتا باید مردم زوری گوشن خیال داری بکن۔ جی حافظ جان، انچو کہ ما گپ مجلس دیما بوگا ہیں، تو یہ روچ دارگا شما ہر سال بکیں روچ دارے، مرچی چی پروگرام شما بوتا، چونے گپ بوتا، کجا شما پروگرام بوتا، یہ ایسوسیشن داشتا، پاکستان بلائنڈ ایسوسیشن والا داشتا، برے بابت مرا حال دے۔ جی واجہ، مرچی پروگرام بو ٹی وی اسٹیشن ءِ دیم پہ دیم ءَ۔ ہاں۔ ہمائی تا یک ہاؤس ءَ ما شتاں۔ اسکاؤٹ، بس، بوائے اسکاؤٹ۔ بوائے اسکاؤٹ، جی۔ جی۔ ہمودا بوتا پروگرام اور باز وشیں اندازے تا بوتا۔ چے گپ دیما اتکا؟ دیما یہ گپ اتکا، عوام را ہمے پیغام دیگی تا اور بالخصوص سرکار را۔ جی، جی۔ کہ پنچ کوٹہ چو کہ واجہ عرض کو عبدالقدوس صاحب ءَ ہاں۔ کہ پنچ کوٹہ معذورانی واسطہ دیگ بوتا، اگر جہاں تک منی اندازہ ہے، من گوشیں دو کوٹہ مسلسل بدم، انشاءاللہ معذورانی گزارہ بیت۔ جی۔ تو ایشان سرا کہ استیں عمل بیگان شہ سرکار طرفا، ما تقریباً منی سیمی پروگرام من روگا ہیں، ہما ٹیم ءَ گوشنتیں کہ بھئی شمئے کوٹہ شمارا ملنت، ملازمت شمارا دیں، شمارا سہولیات دیں، لیکن شہ سرکار طرف ہمارا تننگے بالخصوص نابینانی واسطہ تننگے تعاون نہ بوت۔ تعاون نہ بوت۔ بعد be be. Be be. واجہ حافظ تو ماشاءاللہ تی تواروں وشیں، ماشاءاللہ اللہ تعالیٰ ءِ توصیف و ستا ءِ واسطہ کہ ہم دیگا تو مارا اشکنانے۔ جی واجہ۔ جی۔ بسم الله الرحمن الرحیم۔ ہر دم ذکر زبان لا الہ الا اللہ، وانن گوں دل و جانا لا الہ الا اللہ، واہ واہ۔ وانن گوں دل و جانا لا الہ الا اللہ۔ ہر دم ذکر زبان لا الہ الا اللہ، وانن گوں دل و جانا لا الہ الا اللہ، وانن گوں دل و جانا لا الہ الا اللہ۔ مرگان توار انت لا الہ الا اللہ، موسم چون بہار انت لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ موسم چون بہار انت لا الہ الا اللہ۔ سبحان اللہ، ہر جا تو موجود اے لا الہ الا اللہ، قادر تو مقصود اے لا الہ الا اللہ، قادر تو مقصود اے لا الہ الا اللہ۔ ذکر تئی باز آسان انت لا الہ الا اللہ، انسان وت نادان انت لا الہ الا اللہ، انسان وت نادان انت لا الہ الا اللہ۔ جوڑ کرتے تو آسمان لا الہ الا اللہ، جال زمین تالان لا الہ الا اللہ، جال زمین تالان لا الہ الا اللہ۔ رنگ رنگی پھلان لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ بگوش۔ رنگ رنگی پھلان لا الہ الا اللہ، جوڑ کرتے تو باز جوان لا الہ الا اللہ، جوڑ کرتے تو باز جوان لا الہ الا اللہ۔ دستانی دا برزا لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ ضیاء اوشتوک تئی دیما لا الہ الا اللہ۔ ضیاء اوشتوک تئی دیما لا الہ الا اللہ۔ ہر دم ذکر زبانا لا الہ الا اللہ، وانن گوں دل و جانا لا الہ الا اللہ، وانن گوں دل و جانا لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ جزاک اللہ جزاک۔ ماشاءاللہ، باز وش، ماشاءاللہ، واجہ حافظ ءِ توار ماشاءاللہ باز براہداریں توارے، ما آئی ءَ گیشیں ہم جست پرس کنیں اور نعت ہم دوش کنائیں۔ واجہ پروفیسر عبدالقدوس صاحب، یعنی چونکہ شمئے بلائنڈ ایسوسی ایشن کہ استیں، ایک پروگرام اڈ داں، چو کہ اے دگہ ایسوسی ایشن ہم استاں ڈسیبلانی، شمئے ایسوسی ایشن ءِ سطح چے بوگا ایں، بلوچستان سطح ءَ، چونکہ مروچیگیں پروگرام بوتا، ہر سال استیں، دگہ چے مارا سرپدی بدے جی؟ واجہ ایشی تہ ایشیں کہ شمچا نمے اولی کہ اسنا جی، جی۔ تعلیم ہے۔ تعلیم کہ تہ مئے مختلف شعبہ۔ آئی تہ کہ اسنا ما پریزیڈنٹ تو 10 سال ساری ءَ۔ تو ما ادا کراچی ءَ شتاں، اسلام آباد شتاں، ادا ما دی کہ تعلیمی لحاظ ءَ کہ است مئے شدہ روند اودا ہاسٹلان تاں، تو دا آوانا کمپیوٹر ءِ تعلیم ملی، آوانا آپریٹری تعلیم ملی، آوانا بریل تعلیم ملی۔ تو آ کہ استنا چی وستان، تو ما یک کوششی چی کرتوں، تو یک مزن پروجیکٹ اسٹرگل کرتوں۔ جی، جی۔ آ پروجیکٹ منا حاصل بو اور ما آئرا آورتوں وتی پی اے بی ءَ کہ اسنا کمپیوٹر لیب پچ کو۔ شاہی کہ اسنا یک چیزے کہ مروچی اودا کمپیوٹر کہ اسنا ذریعہ ہمے بلائنڈ وانگ ءَ تاں۔ جی، جی۔ باقاعدہ تعلیم آوانی کہ اسنا بلائنڈ ایسوسی ایشن ءِ ذریعہ اودا کہ اس ٹریننگ بی، آ کہ اسنا وتی کمپیوٹر واننت، نون چوکہ موبائل وغیرہ انت، آوانی آوانا چے وست، آئی استعمال طریقہ کہ اسنا آ درست کرت کننت، لیپ ٹاپ استعمال کرت کننت۔ تو اے ذریعہ کہ تعلیم آوانا ملت، تعلیم پد کہ اسنا آ ظاہر پریشی خاطرہ اے آوانی کوشش انت کہ آوانا ٹریننگ دیگ بی۔ و مختلف ٹریننگ انعقاد کرتگ انت اور ایسوسی ایشن۔